فاني دنيا ڇڏي ويا انهن کي پيش ڪيوسي. مولا سڀني کي ڪريم آقا جو پاڙو نصيب فرماء. مولا اڄ 14 محرم تي حاجي الله وڌايو سائين بابا جي گهر ۾ محبوب جي لک صلوات ٿي آ، امام حسين جو نياز ٿيو آ، صبح کان وٺي هتي خير هليو، نياز مولا جو هليو، بابا حاجي سائين جو اڄوڪو خير، استاد شير محمد خير محمد سائين طارق سائين جو خير، پنهنجي بارگاھ ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء. او مولا حاجي سائين کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. سائين جي ٻچڙن کي، نياڻين کي، سڀني پٽن کي صحت ڏي، وڏي حياتي ڏي. امان جيجل کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. حاجي سائين جي روزگارن ۾، پوکن ۾، ڪيلن ۾، دين ۾، ايمان ۾، رزق ۾، عزت ۾ برڪتون عطا فرماء. او مولا هنن جا قيامت تائين سڄڻ سامهون ڪجان. ۽ هنن جي دشمنن کي نست و نابود فرماء. او مولا جنهن به حاجي سائين کي دعا جي لاء چيو آ، بابا حاجي الله وڌايو ڀنڊ سائين کي جنهن به دعا جي لاء چيو جا جنهن جي لاء به سوچن ٿا انهن جا ٻيڙا پار فرماء. او مولا هن گهر تون ڪل مشڪلاتون دور ڪر، مشڪل ڪشا جو واسطو ٿي، امام حسين جو واسطو ٿي، انهن تون مشڪلاتون بيماريون سڀ دور فرماء. مولا جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرماء، بي اولادن کي اولاد عطا فرماء، بي روزگارن کي روزي عطا فرماء، سڄي پاڪستان ۾، سعودي ۾، ايران ۾، عراق ۾، شام ۾، گهر گهر ۾ لک صلواتون ٿين اها دعا قبول فرماء. امام حسين جو واسطو ٿي اسان جي ملڪ کي ۽ وطن جي پاڪ فوج آرمي کي قيامت تائين پنهنجي حفظ و امان پناهه عطا فرماء. او مولا هر مومن کي اها سعادت ڏي ته گهر ۾ صلوات پڙهائي. او مولا ۽ هر مؤمن کي سواء غم حسين جي ٻين دنيا جي غمن کان پناهه ۽ نجات عطا فرماء. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي محمد وآل محمد لا اله الا الله محمد رسول الله نعره حيدري.